مئا ڪارا، تون ڇو نه آئين؟ الي حاجي لڪڻ کي ڇو موڪليئي؟ او منهنجي مٺڙي، مٺڙي، سيٺ لڪڻو منهنجو سيٺ آهي ۽ مون کي هن کان هيٺ ته رهڻو آهي نه. ڏي حال احوال، ڪهڙي خدمت ڪيو منهنجي سيٺ جي؟ خدمت؟ خدمت ته اهڙي ڪئي اٿئون جو سڄي زندگي ياد ڪندو هوندو. ۽ هينئر؟ هينئر هو عزت بچائڻ ۾ پورو هوندو. سٺو ڪي، نه ته اهو روز روز اها ڪافور واري دل کنيون تنهنجي دروازي تي بيٺو هجي ها. ۽ ها، ٻيو ٻڌاء منهنجي چاهت جي چوپڻي، اهو واچوڙو ڪٿي آ؟ واچوڙي کي وچڙائي ڇڏيو آ گهر جي ڪمن ۾، تڏهن ته وئي توسان فون تي ڳالهايان ٿي. چوپڻي، اڄ لسيء سان گڏ مکڻ به موڪليائين ٿو، کائي سڙبي ٿي، صفا اڻڀو اڻڀو ٿي ڳالهائين. ڳالهه ته ٻڌ، مون ٻڌو آهي ته توهان کير ۾ پاڻي ملائيندا آهيو. دا لوهو ٿي ياسي، لوهو ٿي ياسي، او دال، ۽ هني ٿا چو. ڪلهه جيڪو مون ڏي کير موڪليئي، ان ۾ به پاڻي وجهي موڪليئي ڇا؟ نه جانان نه، تنهنجي کير ۾ پاڻي ملايان ته ڪافر ٿي مران. اصل ۾. اصل ۾ جنهن مينهن جو کير تو ڏي موڪليو هوم نه، ان مينهن ڪجهه پاڻي سوايو پيتو هو. او رن، او رن، ٻڌين ٿي ڪانه ٿي ٻڌين؟ هيڏي اچو. ڪارا، تون ٻه منٽ صبر ڪر، مان پاڻ واري مڙس جو بندوبست ڪري وٺان. منهنجي جانا، ٻه منٽ ڇا، مان ته تنهنجي لاء ٻه سال به انتظار ڪندس. مئا، ٻن ڪلاڪن ۾ تنهنجي پيٽري لو ٿيو وڃي ۽ ٻه سال تون انتظار ڪندين منهنجو. اڙي ڏيڏر جا پٽ، اڃا تو ٿانو نه ڌوتا. اي انڌي گهوڙي، مون کي به ٻه اٿن، ڪو جن جو پٽ ڪونه جو ڇو ڪيائين ٿانو ڌوئجي پون. جلدي ڪري وٺ مئا، ٿانو ڌوئي وٺ، اڃا ته ماني به پچائڻي اٿئي. آئي چوين ڇا ٿي، ماني به مان پچايان؟ مئا، باقي مان پچائيندم. اهو ويلڻ کڻي اهڙو مٿي وارو هڻنديمئي، ڪتا به رت نه چٽيندئي. هاء هاء صدقو وڃائي، تون به ڄائي هوندينء ته مائٽ رنب ورهايا هوندا. چڱو هاڻي مٿو نه کاء، هل اندر ته ٿانو ڌوئي وٺان. ويلڻ ٿي مٿي ۾ هڻي، ڄڻ مون کي کارائي ٿي. ڪيان ڪمايان به مان، سڀ ڪجهه مان ڪيان، وري مون کي ٿي چئي ته ٺونڪي سان ڏاٺ نه ڪڍي رکئين. وڏي پچڙي نه ڪڍي ڪر مون سان. ڦاٿو آهيان اچي هن گهر مان. الله چوها الله چوها الله چوها. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.